الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. صلى الله عليه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بݨایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ قابل احترام معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، رمضان المبارک دی آمد ہے اور اڄ رمضان المبارک دا ݙوجھا روزہ ہے۔ چونکہ ماہ رمضان دا اے افتتاحی، ابتدائی اور پہلا خطبہ جمعہ ہے، ماحول اور مناسبت دا تقاضا ہے کہ اہل اسلام کوں، اہل ایمان کوں اڄ دے خطبے اچ ماہ رمضان دا تعارف کروایا ونڄے، کیونکہ مسلمان واسطے ضروری ہے کہ او اسلامی شعائر کوں سمجھے، اسلامی تعلیمات کے واقف ہووے اور اسلامی احکامات دی معلومات رکھدا ہووے۔ چنانچہ میں چند گزارشات رمضان المبارک دی اہمیت دے حوالے نال، تعارف دے حوالے نال تساں احباب گرامی دے گوش گزار کرݨ دا ارادہ رکھداں، اور امید واثق ہے کہ تساں احباب سمجھݨ دی کوشش کریسو، اور میں دعا گو ہاں کہ اللہ تبارک و تعالی سمجھݨ سمجھاوݨ دے بعد اساکوں عمل کرݨ دی وی توفیق بخشے۔ اسلامی سال دے 12 مہینے ہن، اور اے 12 مہینے دی تعداد، گنتی رب نے قرآن وچ ݙسائی ہے، 12 شہرا فی کتاب اللہ۔ اور جیڑھی ݙوجھی بات اللہ تعالی نے ݙسائی ہے، او اے ہے کہ اے اڄ دے نہیں، یوم خلق السماوات والارض۔ چونکہ اللہ تعالی نے دنیا دا ہک نظام چلاوݨا ہا، تے دنیا دا صحیح نظام اوں ویلے ہی چلیا جیڑھے ویلے دنیا دی کوئی تاریخ ترتیب تھیوے ہا۔ ہیں واسطے اللہ نے جݙاں دے آسمان اور جݙاں دی زمین بݨائی ہے، ہوں ݙینہہ کے اللہ نے اے 12 مہینے پیدا کیتن۔ اے 12 مہینے دے وچوں سب توں زیادہ، سب توں زیادہ، اگرچہ ایں 12 مہینے اچ ربیع الاول وی ہے، محرم وی ہے، شعبان وی ہے، ذوالحج وی ہے، اکثر مہینے عظمت آلے ہن، چار مہینے تے حرمت آلے ہن، عظمت آلے ہن۔ لیکن قرآن و حدیث دے دلائل، اللہ دی اور اللہ دے رسول دی بات سامݨے رکھ کے جیڑھی شے سمجھ آندی ہے، او اے ہے کہ سب توں زیادہ عظمت دے لحاظ نال، فضیلت اور برتری دے لحاظ نال، شان اور شوکت دے لحاظ نال اللہ پاک نے رمضان کوں فوقیت اور برتری ݙتی ہے۔ رمضان سارے مہینے توں اعلیٰ وی ہے، افضل وی ہے اور سارے مہینے دا سردار وی ہے۔ ہݨ سوال اے بݨدے بھئی کیوں سردار ہے، وجہ کیا ہے؟ اے سمجھݨ والی بات ہے۔ ماہ رمضان باقی مہینے کے افضل کیوں ہے؟ ماہ رمضان باقی مہینے کے ایندی عظمت زیادہ کیوں ہے؟ اے اساں مسلمانیں کوں اے بات سمجھݨی چاہیدی۔ جیڑھی بات اللہ نے دین اچ سمجھائی ہے، او میں تہاݙے سامݨے رکھداں۔ پہلی جیڑھی وجہ ہے ایں رمضان المبارک دے خاص ہووݨ دی، پہلی جیڑھی وجہ ہے ایں رمضان المبارک دی عظمت دی، رمضان المبارک دی پہلی وجہ کیڑھی ہے، جیندی وجہ توں اللہ نے ایکوں پورے مہینے توں زیادہ شان ݙتی ہے؟ او اے ہے کہ ایں مہینے دے اندر روزہ فرض ہے۔ روزہ اسلام دا رکن ہے۔ روزہ ربیع الاول اچ فرض نہیں، روزہ محرم اچ فرض نہیں، روزہ ذوالحج اچ فرض نہیں، نفلی روزے ہن۔ روزہ چونکہ ایک عظمت والی عبادت ہے اور اے رمضان دے 30 ݙیہاڑیں اچ مسلمانیں تے فرض ہے، ہیں واسطے ایندی عظمت زیادہ ہے۔ پورے 30 ݙینہہ مسلسل بلا ناغہ، 29 یا 30 ݙینہہ، اتنی وݙی عبادت کوں فرض قرار ݙتا ڳئے امت تے۔ چنانچہ ایں رمضان دا حق بݨدے کہ ایندی عظمت اچ اضافہ کیتا ونڄے۔ روزے دی وجہ توں اللہ نے ایکوں عظمت ݙتی ہے۔ رمضان دی شہرت، رمضان دا تعارف، رمضان دی عظمت دی مین اور پہلی وجہ روزہ ہے۔ اور روزہ جیڑھی ہے، عظیم عبادت ہے۔ میں انشاءاللہ تھوڑی دیر تک ݙسیساں تہاکوں کہ روزے دی کتنی فضیلت ہے۔ اتنی عظمت والی عبادت اللہ تعالیٰ نے ماہ رمضان اچ فرض کیتی ہے، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے ایماندارو، تہاݙے اتے روزے فرض کر ݙتے ڳئے، جیویں تہاݙے تے پہلے فرض ہن، تہاݙے کیں پہلے لوگیں تے فرض ہن۔ ہݨ سوال ہے بھئی روزے تے پہلے فرض ہن، ول رمضان دی عظمت دی وجہ کیا ہے؟ پہلے جیڑھے روزے فرض ہن، او مختلف ہن، مختلف ایام اچ ہن، مختلف ݙینہواریں اچ ہن۔ ماہ رمضان اچ مسلسل بلا ناغہ، اے جیڑھی ترتیب ہے، اے رمضان آلی، اے اللہ نے ایں امت تے فرض کیتی۔ ہیں وجہ توں ہی رمضان دی عظمت زیادہ ہے۔ اور ایندی جیڑھی ݙوجھی وجہ ہے، رمضان دی شان کیوں ہے، پہلے اے سمجھو۔ ݙوجھی جیڑھی وجہ ہے، اللہ نے کیا فرمایا؟ شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ پہلی وجہ، اے تہاکوں یاد کرݨیاں چاہیدیاں چیزاں۔ کوئی بندہ تہاݙے کے پچھے، تہاکوں پتہ ہووے بھئی رمضان دی شان کیوں زیادہ ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا رمضان دی شان، تے رمضان باقی مہینے کے زیادہ عظمت آلا ایں ہے جو ایندے چ روزہ فرض ہے۔ اور ایندی ݙوجھی وجہ اے ہے، اللہ فرمیندے جیویں روزہ عظیم عبادت ہے، باقی کئی مہینے چ فرض نہیں، رمضان چ فرض ہوئے، ہیں وجہ توں رمضان دی عظمت چ اضافہ تھئے۔ مزید اضافے دی ݙوجھی وجہ ہے، اللہ فرمیندے پوری کائنات اچ کوئی کلام میرے قرآن دی عظمت دا مقابلہ نہیں کر سڳدی۔ تورات وی میں اللہ دا کلام، انجیل وی میں اللہ دا کلام، زبور وی میں اللہ دا کلام، تے صحیفے وی میں اللہ دا کلام، سارے کلام میں اللہ کریم دین جیڑھے میں بھیجیندا رہ ڳیاں۔ لیکن سب توں زیادہ عظمت والا کلام میݙا قرآن ہے۔ اللہ فرمیندے، جیڑھے ویلے آسمان توں تلے زمین تے میں قرآن نازل کیتم، تے او کیڑھے مہینے اچ نازل کیتم؟ شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ کہ میں صرف اے ݙسیندا کھڑاں بھئی رمضان دی شان کیوں ہے۔ تے حق بݨدے، اڄ پہلا جمعہ ہے، تہاکوں ݙساں، تہاݙا حق ہے، تساں یاد کرو۔ پہلی وجہ ہے کہ ایندے اتے روزہ فرض ہے، ایندے وچ یاد کرو۔ ݙوجھی وجہ کیا ہے؟ اللہ فرمیندے، اے او مہینہ ہے جیندے وچ قرآن آئے۔ تہاݙی جیڑھے مہینے شادی تھیوے، تساں یاد کیتی ودے رہندے ہو۔ تہاݙا جیڑھے مہینے اچ عقیقہ تھیوے، تساں یاد کیتی رہندے ہو۔ تساں اپݨی مارکیٹ the افتتاح جیڑھے مہینے کرو، او مہینہ تساں لکھی ودے رہندے ہو۔ تے اللہ آہدے، اے او مہینہ ہے جیندے اچ میں قرآن بھیجے۔ عظمت تاں بݨدی ہے، عظمت تاں بݨدی ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا، اے مہینہ او ہے جیندے اچ میں اللہ سئیں اپݨا قرآن نازل کیتے می۔ جیڑھے ویلے قرآن ایں مہینے وچ آ ڳئے، ایں وجہ توں اللہ کریم نے ایں مہینے کوں عظمت ݙتی ہے، عزت ݙتی ہے، فضیلت عطا کیتی ہے کہ ایندے وچ قرآن آ ڳئے۔ قرآن دی وجہ توں چار چاند لڳ ڳئن ماہ رمضان کوں۔ قرآن دی وجہ توں شہرت اچ اضافہ تھئے رمضان دی۔ قرآن دی وجہ توں عظمت اچ اللہ پاک نے اضافہ فرمائے۔ اللہ فرمیندے، رمضان دی عظمت، سارے مہینے دا سردار اے ہے۔ ایندی پہلی وجہ ہے کہ ایندے اچ روزہ فرض ہے۔ ایندی سرداری دی ݙوجھی وجہ ہے کہ ایندے اچ میں اللہ کریم نے قرآن نازل فرمائے۔ ایں رمضان دی سرداری دی تریجھی وجہ ہے، میں اللہ کریم نے اپݨے بندیں واسطے ہک رات بݨائی ہے، جیڑھی رات دی عبادت 1000 مہینے دے راتیں دی عبادت کے افضل ہے۔ بخشش دی رات ہے، رحمت دی رات ہے، برکت دی رات ہے، میݙے نال راز نیاز دیاں ڳالھیں کرݨ دی رات ہے، میݙے نیڑے آوݨ دی رات ہے، میݙے قریب آوݨ دی رات ہے، مردے تے موتا بخشواوݨ دی رات ہے، روزی تے رزق اچ بڑھوتری کراوݨ دی رات ہے۔ اللہ کریم نے فرمائے، پورے سال اچ ہک رات بݨائی ایم۔ رات اتنی عظمت والی ہے کہ مہینے دے راتیں دے عبادت کے وی افضل ہے۔ اللہ سئیاں، ول رات دی فضیلت کیوں ہے؟ اللہ کریم فرمیندے، او رات وی میں اللہ نے رکھی ہے تے رمضان دے وچ رکھی ہے۔ اتنی عظمت آلی رات۔ مہینے دا شان تاں بݨدے بھائی، ڳالھ تاں سدھی ہے۔ ہک بندہ آکھیا بھئی میݙا جیڑھا فلاں بزرگ ہے، ابا ہے نا، ابا میݙا، او عالم ہے، میݙی اماں عالمہ ہے، یعنی اپݨا تعارف کرویندے، اپݨی نسبت ݙسیندے۔ تاں صاحب ذرے ول اوندی شان تاں بݨدی ہے۔ میں سئیں خاندانی سردار ہاں، میں سردار ہی ہاں، میݙا ابا سردار ہا، میݙا ݙاݙا سردار ہا، میں ایں واسطے سردار ہاں۔ ہر بندے دی کوئی نہ کوئی وجہ ہوندی ہے۔ بھئی توں جو زندگی تھی ڳئی ہیں کم وچ اندا پئیں، کیوں؟ آہدے میݙے پیو ݙاݙے اندے پن۔ اللہ نے تعارف کرایا بھئی رمضان دی شان کیوں بݨائی ہم؟ کوئی اعتراض کر سڳدے، کوئی سوال کر سڳدے، کوئی پچھ سڳدے بھئی ٻئے مہینے تیں نہیں بݨائے کیا؟ اللہ فرمیندے، پہلی وجہ ہے کہ ایندے چ روزہ فرض ہے، ݙوجھی وجہ ہے کہ ایندے چ میݙا قرآن نازل تھئے، تریجھی وجہ ہے کہ ایندے چ لیلۃ القدر موجود ہے۔ انا انزلناہ فی لیلۃ القدر۔ اللہ کریم نے فرمایا، لیلۃ القدر، قدر والی رات، نصیبیں والی رات، مقدر والی رات، عظمت والی رات۔ وما ادراک ما لیلۃ القدر۔ تہاکوں کیا پتہ لیلۃ القدر کتنی عظمت والی ہے؟ اللہ سئیاں ݙسا چھوڑ۔ اللہ فرمیندے، لیلۃ القدر خیر من الف شہر، 1000 مہینے دے راتیں کے افضل رات۔ اے رات میں اللہ نے رمضان دے آخری عشرے چ رکھ چھوڑی ہے۔ جیڑھے ویلے عظمت آلی رات مہینے رمضان چ آئی ہے، اوں رات دی وجہ توں رمضان دا طرہ ودھ ڳئے۔ قرآن جیڑھے ویلے رمضان دے وچ آئے، قرآن دی وجہ توں رمضان دی دستار ودھ ڳئی ہے۔ روزہ جیڑھے ویلے رمضان دے وچ فرض ہوئے، روزے دی وجہ توں میں اللہ نے رمضان دی شان اچ اضافہ فرما چھوڑے۔ کتی وجہ ݙس ڳیاں؟ ترائے۔ کشے پکیندے ٻیٹھے ہو؟ کتی؟ پہلی وجہ، کوئی پچھے تہاݙے کہ تہاݙا حق بݨدے۔ یاد ہووݨا چاہیے مسلمانیں کوں اے ڳالھیں۔ پہلی وجہ ہے کہ ایندے اچ روزہ فرض ہے، ݙوجھی وجہ ہے کہ ایندے اچ قرآن نازل ہوئے، تریجھی وجہ ہے کہ ایندے اچ لیلۃ القدر دی رات ہے۔ ایں واسطے اللہ کریم نے رمضان کوں زیادہ عظمت تے عزت عطا کیتی ہے۔ چوتھی وجہ سݨ ذرا، اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم دے اندر تے پیغمبر دی حدیث اچ ݙسائے، اللہ فرمیندے، کوئی مہینہ ایسا نہیں کہ جیڑھے مہینے دی قدر دے بدلے وچ اللہ سال دے گناہ معاف کریندا ہووے۔ ربیع الاول دی قدر کرو، سال دے گناہ معاف نہیں ہوندے۔ محرم دی قدر کرو، سال دے گناہ معاف نہیں ہوندے۔ ذوالحج دی قدر کرو، سال دے گناہ معاف نہیں ہوندے۔ ورمضان الی رمضان مکفرات لما بینہن اذا اجتنبت الکبائر۔ اللہ دے نبی فرمائے، شان دی پہلی وجہ ہے کہ روزہ فرض ہے، ایندی عظمت دی ݙوجھی وجہ ہے کہ قرآن دا نزول ہوئے، ایں رمضان دی عظمت دی تریجھی وجہ ہے کہ لیلۃ القدر موجود ہے، تے رمضان دی چوتھی وجہ ہے یکم رمضان کے 29 رمضان تک یا 30 رمضان تک جیڑھا رمضان دے ݙیہاڑیں دی قدر کرے، جیڑھا رمضان دے راتیں دی قدر کرے، جیڑھا رمضان دے گھنٹیں دی قدر کرے، جیڑھا رمضان دے ہفتیں دی قدر کرے، جیڑھا رمضان دے منٹیں دی قدر کرے۔ قدر کرݨ والا کالا ہے، گورا ہے، دکاندار ہے، ڄٹ ہے، وݙا ہے، چھوٹا ہے، میں اللہ اعلان پیا کرینداں، جیڑھا ایں رمضان دی قدر دا حق ادا چا کرے، مکفرات لما بینہن، اللہ کریم نے فرمایا، میں سارے سال دے گناہ معاف کر ݙینداں۔ کتی وجہ بݨ ڳئن؟ چاچا جی کتی؟ اے پکاوݨین تساں، ٻالیں کوں ݙسݨین تساں، اے دھیریں کوں گھر ٻہہ کے ݙسݨن۔ سحری ٹائم، افطاری ٹائم اپݨے ٻالیں اچ ٻہہ کے تہاݙے اتے فرض ہے اے ݙسݨا۔ تہاݙے ٻال مسلمانیں دے ٻال ہن، انہیں کوں پتہ ہووݨا چاہیدا ہے ماہ رمضان ہے کیا۔ تہاݙے ٻالیں کوں پتہ ہووݨا چاہیدا ہے رمضان دی شان کیوں ہے۔ یہودیاں کوں پتہ ہے، یہودیاں دے ٻالیں کوں پتہ ہے، عیسائیں دے ٻالیں کوں پتہ ہے عیسائی مذہب دا، سکھیں دے ٻالیں کوں پتہ ہے سکھ مذہب دا۔ ساݙے مسلمانیں دے ٻالیں کوں ہی پتہ کائنی کہ رمضان ہوندا کیا ہے۔ اساں اپݨے ٻالیں کوں ہی سکھاؤں، آپ ہی سکھوں۔ جیلے سکھݨ شروع کریسوں، اللہ ول عظمت تے عزت نصیب فرما ݙیسی۔ اے سمجھو ذرا، پہلی وجہ ہے کہ ایندے چ روزہ فرض ہے، ایندی شان کیوں زیادہ ہے؟ او توں یار اوکوں جو وونٹ ݙیندیں، وجہ؟ اچھا تے ٻیا ہی کھڑے، او آہدے یار آ تیکوں ݙساں، ایندیاں خوبیاں ݙساں۔ پہلی خوبی ہے، ݙوجھی خوبی ہے، تریجھی خوبی ہے۔ ہر بندہ ایویں کائنی کھڑا کتھائیں۔ اللہ نے پورے قرآن اچ جیکوں جیڑھی عظمت ݙتی ہے، اوندی وجہ ݙسائی ہے۔ یا اللہ، رمضان کوں ایݙی وݙی شان ݙتی، وجہ کیا ہے؟ اللہ فرمیندے، پہلی وجہ اے ہے کہ ایندے چ روزہ فرض کیتم، ݙوجھی وجہ ہے کہ ایندے چ قرآن نازل کیتم، تریجھی وجہ ہے کہ ایندے چ لیلۃ القدر پاتی ہم تے رکھی ہم، چوتھی وجہ اے ہے کہ جیڑھا ایندی قدر کرے، میں اللہ اوندے گناہ معاف کر ݙینداں۔ ہݨ اڳلی ڳالھ ݙساں تیکوں، اللہ دی قسم ہے، کلیجہ ٹھر پوسی اگر ایویں جاڳ کے ٻہیں تاں۔ اللہ سئیاں، صرف ساکوں حکم ہے ایندی قدر کرݨ دا، یا کوئی ٻیا وی ہے جئیں دی قدر کیتی ہے؟ اللہ فرمیندے، کیویں ہو سڳدے؟ میں آپ اللہ قدر نہ کراں تے تہاکوں قدر دی تعلیم ݙیواں، اے کیویں ہو سڳدے؟ اللہ فرمیندے، پہلے میں آپ عرش معلیٰ توں رمضان دی قدر دا حق ادا کیتے می، ول میں اپݨے بندیں کوں تعلیم ݙتی ہم جو میݙے مہمان دی قدر کرائے۔ یا اللہ، پہلے توں ݙسا، تئیں کیویں قدر کیتی ہے، تئیں کیویں پروٹوکول ݙتے، تئیں کیویں عزت ݙتی ہے؟ آخر ایندے اچ قرآن ہے، ایندی شان زیادہ ہے، لیلۃ القدر ہے، شان زیادہ ہے، روزہ ایندے چ فرض ہے، ایندی شان زیادہ ہے۔ یا اللہ، تئیں کیا عزت ݙتی ہے، ایکوں ذرا مزید ݙساویں ہا۔ اللہ فرمیندے، تہاکوں پتہ جو کائنی، ذرا میرے نبی پاک دا فرمان تے پڑھ ݙیکھو۔ اللہ دے نبی فرمائے، جیڑھے ویلے رمضان دی پہلی رات ہووے، ہݨ ݙیکھو ایندی شان بݨدی کیویں پئی ہے۔ اے اساں ہیں جیڑھے بے قدرے ہیں۔ ذرا رمضان دی قدر آسماناں تے کتنا پئی تھیندی ہے، آپ کن کھول کے سݨ چا۔ اللہ کتنا قدر پیا کریندے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، جیڑھے ویلے پہلی رات ہووے رمضان دی، اذا کان اول لیلۃ من رمضان۔ سݨی ذرا، قسم ہے اللہ دی، اللہ جیکوں شان ݙیوے، توں میں گھٹا سڳدے ہیں؟ پہلی رات ہووے جیڑھے ویلے رمضان دی، اللہ دے پاک پیغمبر نے فرمائے، میں اللہ دا نبی ہو کے تہاکوں ݙسینداں، اللہ کریم کتنا پروٹوکول ݙیندے، رمضان دی عزت چ کتنا اضافہ کریندے، ذرا اندازہ آپ چا لوائے۔ اللہ دے نبی نے فرمائے، جیڑھے ویلے پہلی رات ہووے رمضان دی، اللہ پاک دی طرفوں بے بہا اعلانات تھیندن۔ اللہ کریم اتنا خوش ہوندے، اتنا ربیع الاول دی آمد تے خوش نہیں ہوندا، اللہ اتنا محرم دی آمد تے خوش نہیں ہوندا، اللہ اتنا ذوالحج دی آمد تے خوش نہیں ہوندا۔ اللہ دی خوشی کتنا ہے، اللہ کتنا استقبال کریندے، اللہ آپ ہی کوں کتنا عزت ݙیندے، اللہ اپݨے ہی مہمان دی کتنا قدر کریندے، اللہ ہی مہینے دی کتنا شان بݨیندے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، پہلی رات ہوندی ہے رمضان دی، اللہ عرش توں اعلان کریندے، فرشتیو، میݙی رحمت دے سارے دروازے کھول ݙیو۔ مرکز فردوس دے اڄ بھئی جمعہ ہے، سارے گیٹ کھول ݙیو بھئی، کوئی بند نہ ہووے۔ اے خوشی دا اظہار ہے یا نہیں؟ اڄ میرے مہمان آوݨن، بیٹھک کھول کھڑا بھائی، کھڑکیاں کھول کھڑا، ہوادار بݨا کھڑا، اے خوشی دا اظہار ہے یا نہیں؟ ساری میݙی رحمت دے دروازے کھول ݙیو۔ تہاکوں پتہ ہے رحمت دے دروازے کتنے ہن؟ پتہ ہے؟ ہائے ہائے، نہیں جو پتہ۔ اللہ دے پاک نبی فرمائے، اللہ دی رحمت دے 100 دروازے ہن۔ کتی؟ کتی؟ 100 دروازے۔ 99 دروازہ بند رہندے، ہک دروازہ دنیا چ کھلیا رہندے۔ میں جیڑھا اپݨے ٻچے نال پیار کرینداں، اے ہک دروازے دے کھلݨ دا نتیجہ ہے۔ میں جیڑھا نرمی کرینداں، اے ہک دروازے دے کھلݨ دا نتیجہ ہے۔ آسمان دے تلے زمین دے اتے اے جیڑھی رحمت تے شفقت تے محبت ݙیہدے ہو، اے ہک رحمت دے دروازے دے کھلݨ دا نتیجہ ہے۔ 99 دروازہ بند ہوندے۔ اللہ پاک نے فرمایا، رمضان آ ڳئے، ہݨ بند کرݨ دی کیا لوڑ ہے؟ ماہ رمضان آ ڳئے، ہݨ بوہے بند کرݨ دی کیا لوڑ ہے؟ فتحت ابواب الرحمۃ، اے میرے فرشتیو، میری رحمت دے سارے دے سارے دروازے کھول ݙیو۔ میرے بندے جتنا دل آکھنے میں اللہ کے رحمت دا سوال کرن، تے میں اللہ رحمت دے سارے دروازے نصیب کر ݙیساں۔ اے کون استقبال کریندا پئے رمضان دا؟ چودھری کوں پتہ کائنی، چودھری کوں۔ اے جیڑھا مچھ کوں وٹ ݙتی ودے نا ظالم، ایکوں کشے دا پتہ کائنی بھئی رمضان ہی آوݨا یا کائنا۔ تے اللہ سئیں ݙو ݙینہہ پہلے جھٹکے ݙیوا کے سمجھایا نہیں، بندے دے پھلو، اڄاں تہاکوں پتہ کائنی رمضان نیڑے۔ ہووے مسلمان تے اوکوں رمضان دی خوشی نہ ہووے۔ اللہ نے ول ݙٹھا نہیں بھئی کلہوکیاں رتوکیاں بارشاں تے رڑھیں پٹھیاں تے الٹیاں۔ اللہ منواوݨ ڄاݨدا ہے، اللہ اپݨے آپ کوں منواوݨ ڄاݨدا ہے۔ پاکستان اچ، دنیا اچ رمضان آ ڳئے، ٹس توں مس نہیں تھئے۔ اللہ نے ول ایں طریقے تے سمجھائے، وے میکوں ہی یاد کرو، میکوں ہی یاد کرو۔ میں اللہ اپݨی رحمت دے سارے دروازے کھول ݙتن، توں اپݨے دل دے دروازے نہیں کھول سڳدا۔ میں اپݨی رحمت دے سارے بوہے کھول ݙتن، توں اپݨے دماغ کوں نہیں کھول سڳدا۔ میں اپݨی رحمت دے سارے بوہے رمضان دی آمد تے کھول ݙتن، تیݙے معاملات نہیں کھل سڳدے۔ اللہ نے ول ایں منوائے، نہ بارشاں رکݨ دا ناں گھنجن، کہیں ویلے زلزلے دے جھٹکے، کہیں ویلے فصلاں پٹھیاں۔ اللہ فرمیندے، ہووے مسلمان تے اوکوں رمضان دی خوشی نہ ہووے، ایندا مطلب ہے او مسلمان نہیں، منافق ہے، ڈرامے باز ہے، ٹوپی ڈرامہ کیتی ودے، ایکوں مسلمان آکھݨ ہی گناہ ہے۔ ہووے مسلمان تے اوکوں رمضان دی خوشی اچ بڑی چس آئی ودی ہوندی ہے۔ اللہ فرمیندے، اے میں آں جیڑھا ایں مہمان دی قدر پیا کرینداں، عزت پیا کرینداں، ایندی آمد تھئی ہے، میں اللہ وی اپݨے رحمت دے سارے دروازے کھول ݙتن۔ ایں کنے وݙی عزت ٻیا کیا تھی سڳدی؟ جیندی اللہ عزت کرے، توں اوندی گستاخی کر سڳدیں؟ جے اللہ دی ݙتی ہوئی عزت آلی چیز دی توں گستاخی کریں، ولا تیکوں پتہ ہے اوندا حشر کیا ہوسی؟ اللہ نے عزت ݙتی ہے، اللہ نے۔ سارے دروازے کھول ݙیو، کھل ڳئن سئیں، کافی ہے۔ اللہ دے نا نا، رمضان دی آمد ہے، وے فرشتیو۔ اے ہے پروٹوکول، اے ہے، اساں تبدیل کائنی سے تھئے۔ ساکوں کوئی، اساں ہتھوں کیا تھئے ہیں؟ جیوں جیوں رمضان نیڑے آندا ڳئے، اساں جیوں جیوں بیمار تھیندے ڳئے۔ تریجھا چوتھا ݙینہہ مارے کالیں دے کڑکار ہن، مولوی صاحب، کفارہ کیا ہے روزے نہ رکھݨ دا؟ ایں کݙیں کہیں نہیں پچھا روزے رکھݨ دا ثواب کیا ہے؟ روز کالاں ہن یعنی کفارہ کیا ہے؟ اے کݙیں پچھے وے، مولوی صاحب، روٹی نہیں سے کھا سڳدے، روٹی نہ کھاوݨ دا کفارہ کیا ہے؟ روٹی تاں کھاندے ہو، آہدے ہو نہ کھاؤساں، میں بچدا نہیں می۔ تے جیڑھا مسلمان رمضان دی قدر نہ کریسے، اوندا ایمان نہیں بچدا۔ جیڑھا روٹی نہ کھاوے، او نہیں بچدا۔ رمضان دی قدر نہ کرݨ نال ایمان نہیں بچدا۔ اللہ فرمیندے، اے ہی وے، میں اللہ آہدے، میں پہلے میں عزت ݙینا، پہلے میری عزت ݙیکھو۔ میں اللہ نے عزت ݙتی ہے، رحمت دے سارے دروازے کھول ݙتے می۔ فرشتے آہدن، اللہ سئیاں، ٻیا کیا آرڈر ہے؟ اللہ کریم فرمیندے، ایویں کرو، رمضان دی آمد ہے، فتحت ابواب الجنۃ، میں اللہ دی جنت دے اٹھے دروازے کھول ݙیو۔ بند کشے نہ راہوے، کوئی گلہ نہ ݙیوے۔ اساں آئے ہاسے مسیت رمضان اچ، بُتھی شُتھی ہک ٹوپی پا کے، تے اللہ سئیں ساکوں جنت نہیں ݙتی۔ ݙٹھا کر، رمضانی مسلمان ݙٹھے نہیں کݙیں؟ رمضانی 11 مہینے انہیں کوں اعلان کر کر لبھو، نہیں لبھدے۔ رمضان اچ آئے ودے ہوندن۔ اللہ آہدے، آ ونڄو وے، کہیں بہانے تے آؤ، اساں اپݨے بوہے پہلے کھول ݙتن۔ ایں کوئی نہ آکھے، اساں رات دا آئے ہاسے، آئے ہاسے تاں دروازہ بند ہا۔ ݙینہہ دا آئے ہاسے، آئے ہاسے تاں راہ، اساں، تساں مولوی صاحب آہدے ہاوے رمضان دی قدر کرو، اساں تے آئے ہاسے۔ اللہ آہدے، جنت دے اٹھے دروازے کھول ݙیو۔ اللہ دی قسم ہے، میں جلے حدیث پڑھی ہے، میݙا تے عجیب جیہاں ماحول، کلیجہ پھٹݨ تے آ ڳئے۔ اللہ نے اتنا عزت کیتی ہے رمضان دی، سارے دروازے کھول ݙیو، جݙو جیندی دل آہدی ہے داخل تھیوے۔ اے پروٹوکول ہے یا نہیں؟ اے ہے یا نہیں؟ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اللہ تریجھا اعلان کریندے، ایویں کرو میرے فرشتیو، جہنم دے ستے دروازے بند کر ݙیو، اے نہ ہووے متاں کوئی کہیں بہانے جہنم وچ لڳا ونڄے۔ رمضان دا مہینہ ہووے تے کوئی بندہ جہنم وچ ونڄے، میں اللہ دی رحمت گوارا نہیں کریندی۔ ہووے رمضان تے کوئی بندہ جنت وچ نہ آوے، اے میں اللہ دی رحمت گوارا نہیں کریندی۔ اللہ فرمیندے، میں عزت کیتی ہے، رحمت دے سارے دروازے کھل ڳئن، جنت دے اٹھے دروازے کھل ڳئن، تے جہنم دے سارے دروازے اللہ نے بند کر ݙتن۔ عزت ملدی پئی ہے یا نہیں؟ اے ترائے استقبال میݙے اللہ نے کیتن، ترائے۔ ہݨ چوتھی ڳالھ سݨ، رمضان دے پنج حرف ہن، را، میم، ضاد، الف تے نون۔ رمضان دے کتی حرف ہن؟ پنج۔ کتی؟ تے اے جلے آوے، اللہ پنج اعلان کریندے۔ رمضان دے پنج حرف تے اللہ ولوں وی پنج اعلان۔ پہلا اعلان، رحمت دے دروازے کھول ݙیو۔ ݙوجھا اعلان، جنت دے دروازے کھول ݙیو۔ تریجھا اعلان، جہنم دے دروازے بند کر ݙیو۔ چوتھا اعلان، نبی کریم علیہ السلام نے فرمایا، اللہ اعلان پیا کریندے، آہدے نہیں سئیں، ایم این اے صاحب، ایم پی اے صاحب، فلانا صاحب، تساں آئے ودے ہو تے کوئی اعلان تاں کیتی ونڄو آ ساݙے محلے واسطے۔ او ایویں نکی جیہی گندی جیہی نالی دا اعلان جو کر ونڄے، پورے محلے دا تراما تپائی ودے ہوندے ہیں۔ ساݙے سئیں ناظم صاحب آئن تاں کیا کر ڳئن؟ نالی دا اعلان کر ڳئن۔ اللہ فرمیندے، میں اللہ پاک نے رمضان دی آمد تے سارے اعلان کر ݙتے میں۔ اڳوں تہاݙی مرضی، میں اللہ دی توحید سمجھو نہ سمجھو، میں اللہ دی عبادت کرو نہ کرو، میݙی محبت کوں تسلیم کرو نہ کرو، میں اللہ نے تہاݙے واسطے، تہاݙے واسطے اے اعلان کیتے میں۔ رمضان آ ڳئے، رحمت کھول لیو، رمضان آ ڳئے، جنت کھول لیو، رمضان آ ڳئے، جہنم بند کر لیو۔ چوتھا اعلان، صفدت الشیاطین، جیڑھے جیڑھے میݙے بندیاں دے دشمن ہن، میݙے بندیاں کوں گمراہ کریندن، اللہ فرمیندے، اے فرشتیو، ہمت کرو آندرا، انہیں ساریاں کوں چا پکڑو، پکڑ کے انہیں کوں چا ٻدھو، زکڑ ݙیو، پورا مہینہ انہیں دی جیل ہووے، کوٹھی اچ بند کر ݙیو، ٻاہروں نہ نکلن، متاں کتھائیں بندہ میݙا بدراہ تھیوے تے جہنم دے وچ ونڄ پووے۔ میݙا دل آہدے رمضان اچ میں اپݨے سارے بندیاں کوں جنت دا حقدار بݨا ݙیواں۔ ہݨ ایمان نال ݙسا، شیطان ہی ٻدھیج ڳئن، جہنم ہی بند ہے، رحمت ہی کھلی پئی ہے، جنت ہی کھلی پئی ہے، اوندے باوجود ہی بندہ رمضان دی قدر نہ کرے تے مسیت اچ نہ نظرے، ایکوں میں کیا سمجھاں؟ ایکوں کیا سمجھوں؟ ہر شے ٻدھی پئی ہے، شیاطین ہی ٻدھیج ڳئن سارے۔ صرف او وݙا جیڑھا ہے، وݙا خان، اوہو کھلیا پیا ہوندے، ابلیس۔ اوکوں او چونکہ پہلے مہلت کیتی ودا نا، پہلے پہلے ݙینہہ مہلت کیتی آسی، انظرنی الی یوم یبعثون، قیامت تک میکوں ٻدھیں شدھیں نہ۔ اللہ نے فرمایا، چل بھائی، قیامت اوسی، تیرے نال نبڑسوں، توں کھلا ہیں۔ او کھلا ہے، چیلے اوندے سارے ٻدھے، کلہا بندہ کیا کر سڳدے؟ کلہا بندہ کجھ نہیں کر سڳدا۔ او کلہا ہے ایں ٹائم، او جتنا مرضی زور لاوے، جتنا مرضی ترلا کرے، اللہ دی رحمت کھلی پئی ہے، جنت دے دروازے کھلے پئن، جہنم دے دروازے بند ہن، اے اللہ دی رحمت ہے۔ تے پنجواں اعلان، نبی کریم علیہ السلام نے فرمایا، اللہ ولوں اعلان ہوندے، یا باغی الخیر اقبل، یا باغی الشر اقصر۔ اللہ دے نبی فرمایا، اللہ پہلا اعلان کریندے، رحمت دے دروازے کھول ݙیو۔ اللہ ݙوجھا اعلان کریندے، جنت دے دروازے کھول ݙیو۔ اللہ تریجھا اعلان کریندے، جہنم دے دروازے بند کر ݙیو۔ اللہ چوتھا اعلان کریندے، شیاطین کوں ٻدھ ݙیو۔ اللہ پنجواں اعلان کریندے، یا باغی الخیر اقبل۔ اللہ دے نبی فرمایا، نیکی دا شوق رکھݨ آلیا، میݙے قریب آوݨ دا شوق رکھݨ آلیا، میݙی جنت دے اندر آوݨ دا شوق رکھݨ آلیا، موقع میں اللہ نے تیکوں نصیب کر ݙتے، سارے رستے تیݙے واسطے آسان کر ݙتے میں۔ اگر آوݨ چاہندیں تے تیݙے واسطے موقع ہے۔ یا باغی الخیر اقبل، اگر میکوں اپݨا بݨاوݨ چاہندیں تے آ موقع ہے، اگر میں اللہ نال یاری لاوݨا چاہندیں تے اڄ موقع ہے، اگر میݙے کے گناہیں تے رحمت دی قلم پھراوݨ چاہندیں تے اڄ موقع ہے، اگر چاہندیں میں اللہ پاک تیݙے تے اپݨی جنت واجب کر ݙیواں تے موقع ہے۔ یا باغی الشر اقصر، اوئے شیطان کوں راضی کرݨ آلیا، میں اللہ دی نافرمانی کرݨ آلیا، ہݨ ایویں کر، بس کر، 11 مہینے اپݨی مرضی کیتی ہئی، اقصر ہݨ تے حیا کر۔ 11 مہینے سودی کاروبار کریندا رہ ڳئیں، اقصر رمضان دا حیا کر، ذرا بریکیں تے پیر لا۔ 11 مہینے نشے کریندا رہ ڳئیں، ہݨ رمضان دا حیا کر۔ میں اللہ نے وی جہنم دے دروازے بند کر ݙتن، تیݙا نشہ بند کیوں نہیں ہو سڳدا؟ میں اللہ نے جہنم بند کر ݙتی ہے، تیݙیاں سستیاں کیوں نہیں بند ہو سڳدیاں؟ میں اللہ نے جہنم بند کر ݙتی ہے، تیݙی بے حیائی تے بے غیرتی کیوں نہیں بند ہو سڳدی؟ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، اللہ آپ اعلان کریندا پیا ہوندے، عام اعلان کر ݙیو، قریہ قریہ اعلان پچا ݙیو، ہر مسلمان دا دروازہ کھڑکا کے اعلان کر ݙیو، یا باغی الشر اقصر، اوئے بریکیں تے پیر لا، ہݨ تک تے پیو ماں کوں چاٹاں مریندا رہ ڳئیں، ہݨ تے حیا کر، ہݨ تک تے بے غیرتیاں کریندا رہ ڳئیں، ہݨ تے حیا کر۔ اے اللہ دا پہلے ݙینہوار کے اعلان ہوندے۔ اللہ فرمیندے، رمضان اتنی عظمت آلا ہے، تساں عزت کرو نہ کرو، میں اللہ رمضان دی عزت دا حق ادا کر ݙتے۔ پنج حرف تے پنج اعلان۔ ہݨ اڳلی ڳالھ جیڑھی میں کرݨی ہے نا، او سݨݨ آلی ہے۔ ہݨ تک کیا سݨایم تہاکوں، اے ݙسو ذرا، میں تہاکوں سمجھینداں۔ رمضان دی شان کیوں ہے، اے ݙسم۔ ول نمبر 2، ایندی شان ساݙے واسطے ہے یا اللہ نے وی ایندی شان منی؟ اللہ نے منی ہے، اللہ نے ایندی شان خود بݨائی ہے، اللہ نے ایندا استقبال کیتے، ایندی عزت کیتی ہے۔ ہݨ جمعے دا آخری پہلو ہے، اے بڑا سمجھݨ آلا ہے۔ اللہ سئیاں تیݙے کے اساں پچھدے ہیں، مرقد فردوس وچ ٻیٹھے ہیں، جمعہ پڑھݨ آئے ہیں، اے سمجھ آ ڳئی ہے رمضان قدر آلا ہے، اے وی سمجھ آ ڳئی ہے تائیں وی قدر دا حق ادا کیتے۔ اللہ سئیاں ہݨ اے ݙساویں ہا، کوئی تیݙا کمزور تے تیݙا گناہگار بندہ اگر تیݙے ایں مہینے دی قدر چا کرے تے توں کیا انعام ݙیسیں؟ اللہ دے آؤ، اے وی ݙسینداں تہاکوں، اے وی ݙسینداں تہاکوں۔ جیڑھا اپݨی دکانداری چھوڑ کے، اپݨی ڄٹاکی چھوڑ کے، 11 مہینے آلے اپݨے کم سارے ٹھپ کے، اے مہینہ پورا میݙے مہینے، میݙے مہمان دی قدر چا کرے۔ اللہ پاک فرمیندے، میں اوندی کیویں عزت کرینداں؟ یا اللہ ݙسا کیویں عزت کریندیں؟ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، میکوں اللہ نے وحی دے ذریعے ݙسائے۔ اللہ قدر پیا کریندے، ذرا غور کر۔ انہیں کوں تول، انہیں ڳالھیں کوں تول، اللہ قدر پیا کریندے۔ فجر کے شام تک سارا ݙینہہ بکھا تسا رہ ڳئے۔ جیڑھا مندا کڈھیا، اوکوں جواب ݙیندا، میں روزے نال ہاں۔ کوئی آنے کڈھیا تے اوکوں بدلہ نہ ݙیندا۔ آخر کار مغرب قریب آ ڳئی ہے۔ اللہ دے نبی فرمائے، ٻیٹھا ہویا ہے، سامݨے ایندے پاݨی، کھجور، فروٹ تے ساریاں چیزاں پیاں ہوئین۔ سارا ݙینہہ دا بکھا تسا، اپݨی مزدوری تے کائنا ڳیا تے اللہ دے مہمان دا حیا اچ رہ ڳئے۔ سارا ݙینہہ اپݨے کم روکی رہ ڳئے۔ اللہ پہلی عزت دا اعلان پیا کریندے۔ شام تھئی ہے، اڄاں روزہ کینسی کھولیا۔ اللہ پاک فرمیندے، اے فرشتیو، میݙا بندہ افطاری کے پہلے ہتھ چا کے، زبان ہلا کے، جیڑھی شے دا مطالبہ کرے، ایندی جھولی خالی ول ونڄے، میں اللہ پاک کوں لحاظ آندے۔ سارا ݙینہہ نیڑے نہیں ڳیا، فریج دے ڈھکݨ وی کھلیندا رہ ڳئے، کھاوݨ پیوݨ وی سامݨے پیا رہ ڳئے، لوکیں کوں مندے وی کڈھ سڳدا، چاٹاں وی مار سڳدا، بدلے وی ݙے سڳدا، سارا کجھ میں اللہ دے مہمان زبان دے حیا اچ کیتی رہ ڳئے۔ اے ہݨ ہتھ چاوے چا، زبان ہلاوے چا، جھولی پھیلاوے چا۔ میں اللہ دا اعلان ہے، جیڑھی شے منگدا ونڄے، پوری کریندے ونڄو۔ اے آپشن ٻیا کݙاہیں نہیں وی ملݨا۔ میں دعوے نال آہداں، کݙاہیں نہیں اے آپشن ملݨا، اے آفر ٻیا کݙاہیں نہیں ملݨی۔ جیڑھی شے منگ نصیب تھی ونڄے، اے آپشن کݙاں ملسی؟ رمضان اچ۔ تے کیکوں ملسی؟ روزے دار کوں۔ اے جیڑھا ہتھ چاوے، اللہ سیاں ساکوں بارشیں کے بچا، اللہ آکھسی روزے دار پیا آہدے وے، ایندی نہ ٹالو، شاباش پوری کرو۔ اساں جو آکھوں اللہ بارشاں ٹال، اساں اللہ دی چوکھی منی ودے ہیں، پہلے اپݨے گریبان اچ تے جھاتی پاؤں۔ اللہ میݙے ݙکھ ٹال، اللہ آہدے تیں میݙے مہمان دی چوکھی قدر چا کیتی ہے، میں تیݙے ݙکھ کیویں ٹالاں؟ اے تے ہے ݙے کنے گھن، گھن کنے ݙے، پہلے توں میݙے ایں مہمان دی عزت دا حق ادا چا کر۔ میݙا وعدہ ہے تیݙے نال، اڄاں افطاری کائنا کیتی ہوساں، میں اللہ پاک تیݙے اڄے ہوئے ہتھ خالی کائنا ولیساں۔ اے عزت ہے یا کائنا؟ اے تے اڄاں پہلی عزت ہے، پہلی۔ ݙوجھی عزت سݨ ذرا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، اے شودا تھکا ٻیٹھا، سارا ݙینہہ روزہ رکھ، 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 ایندے منہ وچوں ہواڑاں نکل جا پن، ہواڑاں۔ منہ جو کھولے سی، ہتھ جو چاتن سی، دعا جو منگݨ پئے، منہ وچوں لفظ الائن سی، ہواڑ نکھتی ہے، معدہ خالی آ، عجیب جئی ہواڑ آئی۔ اللہ دے نبی فرمایا، میکوں اللہ پاک نے وحی دے ذریعے ݙسائے، روزے دار دے منہ وچوں جیڑھی ہواڑ نکلدی پئی ہے، میں اللہ پاک کوں جلال دی قسم ہے، جنت دی کستوری وی میں اللہ کوں اتنا پسند نہیں آندی جتنا روزے دار دے منہ دی ہواڑ پسند ہے۔ اللہ عزت ݙیندے اوں بندے کوں جیڑھا بندہ رمضان دی عزت دا حق ادا کرے، بیماریاں پریں رکھ، اپݨی مصروفیات پریں رکھ۔ رحمت دا مہینہ ہے، جیڑھا بندہ ایں مہینے دی قدر دا حق ادا کرے، اللہ پاک اوکوں عزت دے تاج پوا ݙیندا۔ ایندی ہواڑ جنت دی کستوری کے وی زیادہ۔ اللہ آہدے میں پروٹوکول ݙیندا ٻیٹھاں تہاکوں۔ میں اڳلی ڳالھ سݨ، من صام رمضان ایمانا واحتسابا غفر لہ ما تقدم۔ اے تریجھی شان پئی ملدی ہے روزے دار کوں۔ پہلی شان اے جیڑھی دعا کرے قبول، ݙوجھی شان اے ہے کہ ایندی جیڑھی ہواڑ ہے او کستوری کے زیادہ اعلیٰ۔ تریجھی شان کیا ہے؟ فرمایا روزہ رکھی ٻیٹھے، افطاری کیتی ٻیٹھے، ایں روزے دی برکت نال میں اللہ پاک نے ایندے سارے گناہ معاف کر ݙتن۔ میں اللہ نے ایندے سارے گناہ معاف کر ݙتن۔ تے چوتھی بات سݨ، اللہ آہدے جیڑھا میݙے مہمان دی قدر کرے، جیڑھا میݙے مہمان دی قدر کرے، میں اللہ اوکوں عزت کتنا ݙینداں، میں اللہ اوکوں کتنا قدر۔ اللہ فرمیندے، ہر شے دا بدلہ لکھ ݙتے میں۔ نماز پڑھسو اتی ثواب، یعنی تحریر ہے، عدد تحریر ہے، حج اتی ثواب، فلانا نیکی والا کم اتی ثواب۔ جیلے واری آئی ہے نا روزے دی، اللہ فرمیندے سارا ݙینہہ بکھا تسا رہیے، میݙی قدر کیتی سی، مندے دا جواب نہیں سی ݙتا، تے ذکر اذکار اچ رہ ڳئے۔ اے فرشتیو، رجسٹر بند کر ݙیو، قلم چلاوݨ بند کر ݙیو۔ یا اللہ، کیا حکم ہے؟ اللہ فرمیندے، الصوم لی وانا اجزی بہ۔ ہک روایت چ ہے، وانا اجزی بہ۔ جے اجزی پڑھو تاں وی ٹھیک ہے، جے اجزی پڑھو تے تاں وی ٹھیک ہے۔ اجزی دا معنی ہے، اللہ دے فرشتیو، روزہ رکھے سی میݙے واسطے، میݙے واسطے۔ اتھاں ریاکاری والا تک ہی کائنی۔ شودا بکھا تسا ودے، اتھاں ریاکاری والی تے ڳالھ ہی کائنی۔ میکوں مناوݨا چاہندا نا، میݙا حکم منجے سی نا، میݙے مہمان دی قدر کیتی اس نا۔ الصوم لی، روزہ رکھے سی میݙے واسطے۔ فرشتیو، تہاݙا کم نہیں، قلم بند کرو۔ وانا اجزی بہ، میں آپ اپݨے ہتھیں نال روزے دار کوں بدلہ عطا کریساں۔ یار، ایں کنے وݙی کیا ڳالھ تھی سڳدی؟ ایں کنے وݙی؟ اللہ سئیں آکھسی بھئی سارے ہٹ ونڄو، روزے دار کوں میں آپ براہ راست بدلہ ݙینا۔ ایں کنے وݙا شان میکوں نہیں سمجھ آیا، میکوں نہیں سمجھ آیا، میں آپ بدلہ ݙینا۔ جے لفظ پڑھو چا اجزی بہ، ایندا پتہ ہے معنی کیا بݨدے؟ ایندا معنی ہے فرشتیو، قلم روک ݙیو، ایندی کیا جزا لکھسو بیچارے دی؟ انا اجزی بہ، ایندے روزے دی جزا میں اللہ آپ ہاں، میں اللہ آپ ہاں، میں ایندی جزا ہاں۔ کوئی بندہ آکھے بھئی تیݙا بدلہ، اللہ آکھے میں بدلہ ہاں، ایں کنے وݙا بدلہ کائنات اچ کوئی کائنی۔ اللہ بدلے۔ اور حدیث پاک اچ آندے، قیامت والے ݙینہہ اللہ تعالیٰ ہر کہیں کوں جنت اچ بھیجیسی، روزے داریں دی جیڑھے ویلے واری آسی، اللہ انہیں کوں اجر ݙیسی۔ کیا ݙیسی اللہ؟ اللہ اجر اے ݙیسی، روزے دارو سائیڈ تے تھی آؤ، فرشتیو میݙا پردہ ہٹاؤ۔ پردہ ہٹا کے اللہ اپݨے نورانی چہرے دا روزے دار کوں دیدار کرویسی۔ اوئے جنت تیݙے روزے دی نیکی نہیں، جنت دیاں نہراں تیݙے روزے دی نیکی نہیں، جنت دے میوہ جات انہیں دی کیا مجال ہے تیݙے روزے دا بدلہ بݨ سڳن۔ تیݙے روزے دا بدلہ، تیݙے بکھے رہݨ دا بدلہ، تیݙے تسے رہݨ دا بدلہ، اوئے راتیں دا جاڳݨ دا بدلہ، سارا ݙینہہ اپݨی زبان تے تالے لاوݨ دا بدلہ، میں اللہ آپ ہاں، میں اللہ ہاں، میں تیکوں اپݨے چہرے دا دیدار کروینداں۔ میݙا وجود تیݙی جزا ہے، میݙا پاک وجود تیݙا بدلہ ہے۔ اللہ فرمیندے، اے شان میں اوں روزے دار کوں ݙینداں جیڑھا روزے دار میݙے رمضان دی شان سمجھے تے میݙے رمضان دی شان منے تے میݙے رمضان دی شان دا حق ادا کرے، میں اللہ اوندے سارے گناہ معاف کر ݙینداں۔ بھائی جان، مزید کیڑھے کم ہن؟ قیام اللیل کرݨے، قرآن دی تلاوت کرݨی ہے، اعتکاف ٻہݨے، صدقہ خیرات کرݨے، تفصیل نال، ہاں، رڄ کے عبادتاں کرݨیاں۔ کیا خیال ہے؟ قرآن پاک دی تلاوت کثرت نال کرݨی ہے اور ہک ݙوجھے کوں معافی دے اعلان کرݨے۔ ڈھیر سارے کم ہن، ہکے جمعے تے احاطہ نہیں تھیندا، انشاءاللہ تہاکوں سݨیندے رہسوں۔ اڄ میں صرف اے بات ݙسی ہے کہ رمضان دی شان دی وجہ کیا ہے۔ ݙوجھی اے ڳالھ ݙسی ہم کہ ایندی اللہ کتنا شان آپ کریندے اور اللہ آپ کتنا ایندی شان منیندے۔ اور تریجھی ڳالھ ݙسی ہم، جیڑھا ایندی شان منے، اللہ اوکوں کتنا شان ݙیندے۔ اللہ توں دعا ہے، اللہ ساکوں عمل دی توفیق عطا فرماوے۔ رمضان دی، روزے دی، تراویح دی، قیام اللیل دی اللہ قدر کرݨ دی توفیق بخشے۔ وما علینا الا البلاغ المبین۔